سبحان الله وري به نه چئجان وڏي آواز الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذڪرك. سهڻا آسمانن تي اول مان الله جو ذڪر مون سان گڏ تون محمد مير جو ذڪر. وڏي آواز عرش تي اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر، فرش تي اول الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر، آذان ۾، تڪبير ۾، ڪلمي ۾، قبر ۾، جنت ۾ اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر، توريت ۾، زبور ۾، انجيل ۾، قرآن ۾ اول مان الله جو ذڪر پوء تو رسول الله جو ذڪر. سڻو! جيئن قيامت جي صبح تائين مان رب جي ربوبيت رهندي منهنجا محمد مير، تيئن قيام جي صبح تائين تو محمد جي نبوت رهندي. وڏي آواز جتي لا اله الا الله پڙهيو ويندو اتي محمد رسول الله به پڙهيو ويندو. اڃا وڏي آواز سان چيو سبحان الله، بلند آواز سان. او منهنجا سهڻا نبي، اسان وانگي جانن جي مٿان رحمت ڪري مڪو آ. رب وڏو ٿورو مومنن تي ڪيو آ. هي ياد قرآن کول، قرآن ڇا ٿو چئي؟ فرمائي ٿو وما ارسلناک الا رحمت للعالمين. اڃا وڏي آواز سان چيو سبحان الله، بلند آواز سان آڱريون کڻي چوندا آهن ته ديوبندي جمعيت علماء اسلام وارا مديني واري سائين جي تعريف نٿا ڪن، هي سڄو قرآن محمد جي تعريف اٿئي، ڪنهن جا تي قرآن ٿو اچي، يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. اڃا ڏاڍي جو سبحان الله، جن کي قرآن وڻي ٿو کڻي جو سبحان الله. ڪنهن جا تي قرآن کول، فرمائي ٿو لقد جاءکم رسول من انفسکم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم. جن کي قرآن وڻي هٿ کڻي چئو سبحان الله وڏي آواز سان. والضحي والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. قرآن جن کي وڻي ڏاڍي جو سبحان الله، ٻئي هٿ کڻي جو سبحان الله. سبحان الذي اسرا بعبده ليلا ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اڃا ڏاڍي جو سبحان الله، جن کي قرآن وڻي ٿو کڻي جو سبحان الله. ما ڪان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. اڃا ڏاڍي جو سبحان الله، هٿ کڻي جو سبحان الله. هيڏي هر مني سڄو قرآن محمد جو شان، نه سهڻي سائين جي ته تعريف قرآن ۾، پر ازواج مطهره جي تعريف به قرآن ۾، نبي سڄي نياڻين جي تعريف به قرآن ۾، نبي جي غلامن جي تعريف به قرآن ۾، پر حضور جي صدقي هن امت جي. اڃا وڏي آواز هٿ کڻي چيو بيشڪ الله جو ٿورو آ، ايڏي درجي وارو نبي مليو آ. ايڏي عزت وارو رسول مليو آ. ادا مان توکان ٿو پڇان، قدر ڀلي شيء جو قدر ڪبو يا نه ڪبو؟ سهڻي شيء جو قدر ڪبو يا نه ڪبو؟ هي نهاري مون ڏي، پوء جڏهن ڀلو رسول، سهڻو رسول، عزت وارو رسول، وڏي درجي وارو رسول مليو ته اهڙي نبي جو قدر به ته ڪريو. اوهان ئي اسان سڏيندا پاڻ کي سڏائيندا ته آهيون ته نبي جا عاشق هون، هي نهاري مون ڏي، نبي جا پتنگ پروانا هون، پوء جي ته پنج وقت نماز به ڪونه ٿي. ها سائين. سائين عبدالرحمان، سائين عبدالرحمان. پوء جي ته پنج وقت نماز به ڪونه. نبي جو عاشق آهيان. چوري نه ڇڏيندس باقي نبي جو عاشق آهيان. زوري نه ڇڏيندس باقي آهيان نبي جو عاشق. وياج جي ڀيڙ لائي ڏيندس پر آهيان نبي جو عاشق. الله جي در تي به پيا اينداسين، ملن کي به پيا منهن ڏيکارينداسين پر وري در سائين جو به ڪونه ڇڏينداسين باقي آهيان نبي جو عاشق. ڪوڙن جا سندرا ٻڌي ٺوڪيندس پر آهيان رسول جو عاشق. هي نهاري منهنجي ڏاڙهي ڪونه رکبي باقي آهيان رسول جو عاشق. مڪي مديني ڪونه هلبو باقي آهيان رسول جو عاشق. ائين ناهي. اگر عاشق سڏائين ٿو نبيء جو ۽ مڃين ٿو ته بيشڪ رب اسان تي وڏو احسان ڪيو آهي. رب ٿورو ڪيو جو اسان کي ايڏي شان وارو رسول مليو. هي نهاري مون ڏي ته پوء اهڙي سهڻي رسول جو قدر به ڪيو. جيڪي عاشق تان نبي جا سڏايو جن به حضور تي ڪلمو پڙهيو آهي ٻانهون ٿو ٻڌان. ٻانهون ٿو ٻڌان. هي نهاري مون ڏي شال ٿو پيرن تي رکان. پنهنجي چهري کي سينگاريو سهڻي رسول جي سنت سان. رات مان واعظ ڪيم. 8 موري جي علائقي ڏي رات تقرير ڪيم، 12 ڄڻا اٿي بيٺا ته اسان پنهنجي چهري تي حضور جي سنت رکنداسين. هڪڙو جوان اٿي بيهي ته منهنجي دل ٺري، ڪهڙو جوان آ جيڪو چوي ته نبي جو عاشق آهيان. دنيا ناراض ٿئي ته ڀلي ٿئي، گهر واري ناراض ٿئي ته ڀلي ٿئي، مٽ ناراض ٿين ته ڀلي ٿين، دوست ناراض ٿين ته ڀلي ٿين، پر آئون پنهنجي محبوب جي سنت رکندس، قيامت جي ڏهاڙي محمد جي شفاعت جي جهنڊي جي هيٺان بيهان. ڪهڙو جوان اٿي بيهي. ماشاءالله 4 ڄڻا 5 ڄڻا ماشاءالله 5 ڄڻا هاڻي 5 ڄڻا اٿي بيٺا پر الله سي قرآن ۾ چيو آهي ته مون زمين آسمان 6 ڏينهن ۾ ٺاهيا چئون به اٿي ڪهڙو مجاهد اٿي مارو ته هڻو ڪيڏانهن ويا هي نعري وارا ڪيڏانهن ماشاءالله ابا گهڻا ڄڻا ٿيا آهي؟ 6 ڄڻا ٿي ويا. هاڻ منهنجي صلاح ته هفتو پورو ڪيو. ڏوهه جمعي به ڪونه ڪيو آهي. هفتو پورو ڪيو. ڏاڙهي وارو نه جيڪي جيڪي ڏاڙهي ڪري اهو ٿي ويو. ماشاءالله. ابا گهڻا ڄڻا ٿيا؟ 7 ڄڻا ٿي ويا. پر قيامت جي ڏينهن الله جي عرش کي 8 ملائڪ ڪلهو ڏئي کڻي ويا. اٺون پورو ٿئي هڪڙو. ڪهڙو جوان اٿي ٿو؟ مجاهد هڪڙو اٿي، نبي سين ته فتني فساد واري ماحول ۾ جنهن منهنجي هڪڙي سنت زنده ڪئي سو شهيدن جو ثواب. اڃا.